ለመንግሥቱ ለክርስቶስ መንግሥቶ ወጽድቆ ዛወፈኒ አወፈይኩከ ስዑስ መቀርበት መንግሥተ ሰማያት። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ ዘለዓለም ሥላሴ ኩሉ ካባኻን ንዓኻን ዝኾነ ነዝዕለትን ሰዓትን ለውፅሕኻና ውድ ሕያው እግዚአብሔር ጎይታና አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ክብርን ምስጋናን ውዳሴን አምልኾን ኩሉ ግዜ ንዓኻ ይኹን አሜን። ዝተኸበሩ ወላዲና መጋቤ ሐዲስ ቆሞስ አባ ገብረ መስቀል በርሀ ናይ ዳግማዊት አክሱም ጌቴሴማኒ ቅድስት ማርያም ደብሪ መመሓደሪ ክቡራን ሊቃውንት ቤተ ክርስቲያን ካህናት ዲያቆናት እግዚአብሔር አቦና መንግሥተ ሰማያት ርስትና ኢልኹም ኣብ ምምካሕ ዘለኹም አቦታት አዴታት አሕዋትን አሓትን ቅዱሳን ምእመናን ብሽም ቅዱስ እግዚአብሔር ፈጣሪና ከመውዒልኩም ከመቐኒኹም ነዝዕለትን ሰዓትን ለብፅሕና ሕዝውን አምላከ ቅዱሳን አምላከ አቦታትና ቅዱስ እግዚአብሔር ክብርን ምስጋናን ውዳሴን አምልኾን ንዕኡ ይኹን ንዕኡ ይብፅሓዮ አሜን። ከም ፈቃድ እግዚአብሔር መጠን ኣብዚ ሕዚ ሰዓት በዚ ደቂቕ እዚ ቃል አምላኽ ቃል መለኮት ክንዘራረብ ኢና። መበገሲ ዝኾነና ቃል አምላኽ ኣብ ትንቢተ ኢሳይያስ ምዕራፍ 11 ቁፅሪ 1 ለሎ ናይ ትንቢት ቃል መበገሲ ብምግባር ቃል አምላኽ ትምህርቲ አምላኽ ትምህርቲ ቤተ ክርስቲያን ክንመሃሃር ኢና። ቃሉ ከምዙ ይብል ወትወፅእ በትር እምስር ወእሴይ ወየአርግ ጽጌ እምኔሃ ካብ ሱር እሴይ በትሪ ክትወፅእ እያ። አበባ ወይም ፍረ ድማ ካባ ክወፅእ እዩ። ካብ ሱር እሴይ በትሪ ክትወፅእ እያ። አበባ ድማ ካባ ክወፅእ መበገሲ ዝኾነና ናይ ጉባኤና ናይ ትምህርቲ ርእሲ እዙይ እወ በዚ ቃል እዙይ ክንዘራረብ እንተለና እዚ ቃል እዙይ ናይ ትንቢት ቃል እዩ። ኣብ ልዕሊኡ ድማ እቲ ናይ ትንቢት ቃል ድማ ደረቕ ትንቢት ከይኾነስ ምሳሌያዊ ትንቢት እዩ። ብምስሊ መልክዕ ለምህር ምሳሌያዊ ትንቢት ክርአ ክትርጎም ክትንተን ዝግብኦ ናይ ትንቢት ቃል እዩ። በዚ ቃል እዙይ መሰረት በትሪ እንታይ እዩ? ካብ ሱር እሴይ እትወፅእ በትሪ መን እያ? ንምንታይ እያ እትወፅእ? እንካብዙይ እንታይ ኢና እንመሃር? ንምንታይ እዩ በትሪ ይልዋ ልብሉ ነገራት ካልኦት እውን ሓዊሱ ኣብ ጉባኤና
መንፈስ ቅዱስ ብዝፈቀዶ መጠን ክንዝራረበና ቅዱሳን ምእመናን ስለዙይ አብዙይ ናይ እግዚአብሔር መድረኽ እንካው ተረኸብና ልቦናና ስብስብ አቢልና ንዑኡ ህብና በቃሉ መሰረት ናይ ቃሉ ተጠቀምቲ ክንኸውን ይግባአና ምክንያቱ እቲ ልቦናኻ ስብስብ አቢልኻ ልቦናኻ አጥናዕኒዕኻ ንእግዚአብሔር ኸፊትኻ እትሰምዖ ቃል አምላኽ بسجان بنفسن هيوتن دحننتن زعدل سلالخونه ቅዱሳን ምእመናን ነዙይ ስለዙይ በትሪ ካመን ኸተወጽ ያበለ ነብይ ኢሳይያስ ሰምዕና ዲና ሁላትና هو لسمع كل عبد يقاكم جزء أبغوا أين أوشتي خطيقاكم انتظروا نقيحهم ختم اللسيئهم إمنان مغنياتو تياكي صبوغيو مساي ويمسقالو كمزلهم ون مرقاقز أسلالخونا عبد تيقوا جزء نقيحهم خمتم اللسو أرقز أنيعي أما ودأتاون اتلالو فرانقر خطيقاكم إياس أنيعهم برتيعهم تختاتل باتري كاوسول اسيي كاوغوند اسيي باتري كتوزي هاي عينة باتري نمنتا اسكرال صاحوي اب قدوس مصحف كابللو ناي استمرو اغلالصا بتعمي عبي مستير كابللومو ناي تنبيت ناي مسالي استمروتات بتعمي اتلعابي خالي بسح نجر زرعنا زمرنا قال بتري اب قدوس مصحف اب قدوسات مصحفتي بخمه يترقم بتري اب قدوسات مصحفتي ناي من تاي ملكتي لولو نجرات كنرئي كنردائي لقبعانا سلازوي باتري عب قدوسات مصحفتي ناي سلطان ناي خبري ملكتي رأيو مؤمنا باتريس ناي منتاي ملكتي ناي منتاي ملكتي ناي سلطان ملكتي باتري حدا باتري كابل قلس اللهم مسيرات باتري عب قدوسات مصحفتي خمس انتظر لمسألو مستير اتحادى سلطان بستمن خطئي باتري عب قدوسات مصحفتي كمتي دق سبات ابزي عالم لقاتللو لواقعلو ملكت كيخونس نفسي ناي مقتال حوخا ناي مغداء ملكت كيخونس باتري عب قدوسات مصحفتي ناي خبري ناي حسار كيخونس ناي خبري ملكتي ناي سلطان ملكتي سلازوي منفس قدوس بزغلص الله مسرت نبي إساياس كابسور اسيي باتري كتوصيا اب هو كابسور اسيي منيو نجر اسيي بحصيو كنر انتلنا اسيي كاب عاليتي يهودا لتمززو حدا لتقدسن لتبارخن السم تابتري كاوسور اسيي كم توص እግዚአብሔር መንፈስ ቅዱስ አቀድሙ ነቦታትና እናዛረወም አፈሙ እናኸፈተ ለዛረወም ለመጸ ምስጢር ከምዘሎ አብ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 14 ለሎ አቦና ቅዱስ ያዕቆብ نعسرت خلتي أمو دقو سبسيبو لبارخومو براكيه لهابمو براكيه لتزارب اللومو تنميت مرآية يكاليو كدوسان بإيمانا سلازي يعقوب بحفشا يعقوبن دق يعقوبن نإكزي آبهير لتحاريو دق أبراهام دق إسحاق كمخانو مطل نعملكوت إكزي آبهير لتحاريو انتخونوون كابتم عسرت خلتا جنا بستفليه إذا لتفليت باتري لتوصلوا أكل
ነገድ ይሁዳ እዩ ነገድ መን ቅዱሳን ምእመናን ነገድ ይሁዳ እሴይ ዳዊት ሰሎሞን እስካብ ክርስቶስ ቅድስት ድንግል ማርያምን ክርስቶስን ክንመጽ እንተለና በሐረግ ስጋ ደቅመን እዮም ቅድስት ድንግል ማርያምን ክርስቶስን አብ ዓልየት እስራኤል አብ ነገደ ሰብ እስራኤል ናይመን ዓልየት እዮም ናይመን ዓልየት እዮም ናይ ይሁዳ ዓልየት እዮም ብዙሕ ግዜ ይሁዳ ክበሃል እንተሎ ናይ ሕማቕ መግለጽ ገይርና እውን ኢና ንርድኦ ከምኡ ጥራሕ ኣይኮነን ሕማቕ ከም ዘሎ ኮይኑ መጀመርታ አይሁድ ተባሃሉሉ ምክንያት ግና ናይ ምንታይ እዩ ናይ ሕማቕ ልዩ ናይ ቅድስና እዩ ናይ ቅድስና بيهودا أيوم ببؤم بيهودا أيوم أيهود تباهيلهم سلازوي يهودا وديا إيقوا بيهودا نزخ برزي بمنفس قدوس لتسلات حارية ولدو الناقة سألة اسكاب إسياي بسيحو إسياي دمه نمن ولدو قدوس على المؤمنان إسياي أبو منيو إسياي أبو منيو أبو داويتي سلازي داويد أيهوداوي أيو يهوداوي سليمان ون أيهوداوي بصحة أبوتات النقورت أرنا نمسمو قدس دينغل مريم ون منيا أيهوداوي تيا كريستوس ون كاو قدس دينغل مريم ترخب سلالخونه انت أيو نفسون بسقا وجه أيهوداوي سلازوي نجر إسياي أزوي إنكاب أنا نبي إساياس كاو بندي إسياي كاو زمد إسياي كاو عليت إسياي ماذا تيجي بتري كتوصي هو أبوتاتنا بنت أنت تفتقو لتوهاون بتري سئينهم سلازنا برا ترى إنهم يقعدوا سلازنا برو سلطان سلازنا برو እግዚአብሔር አምላክ ንደቅ ሰባት ለሃቦ ስልጣን ተሐዲጉ ስለዝነበረ ሰብ ስልጣኑ ተሐዲጉ ናይ ኻልእ ተገዛኢ ኮይኑ ስለዝነበረ ካብ ዓልየት እሴይ ብዝተረኸበ አካል ግና በትሪ ክወሃብዩ ማለት ስልጣን ክወሃብዩ ስልጣን ክርከብዩ وبل نبي إسحاقياس بحقي نايسر سلطان انتايو انتايلنا أوتناي مجمرتا مصحف أو أريد زفترة حدا عسان شدشتن جميرنا كنرئين تلنا قدوس مصحف انتايل بل زيابيرس نسا بمنتاي نفتروا إلبلا بأرعيانان بمنتاي بأمثالنا نفتروا إلبلا እግዚአብሔርስ ንሰብ በምንታይ ፈጠረው በአርአያ እግዚአብሔርን በአምሳል እግዚአብሔርን ንሰብ ፈጠረው አርአያን አምሳልን እግዚአብሔር ይሉልለው ቃል መጽሐፍ እግዚአብሔር ተዛረበው በኾምዚ መልክዕ ካብ ሁሉም ፍጥረታት በዚህ መጠኑ ዙይ በዚህ ክብሩ ዙይ የተገለጸ ወላ ሓደ ፍጥረት የለን ቅዱሳን ምእመናን እሱይ ድማ ወድሰብ كنديوناي خور مخانو فودي فطرت مخانو زتفلي فطرت مخانو زردنا اتي بارعيان امثالن እግዚአብሔር ለተፈጠረ ሰብ ድማ እንታይ ይብል እግዚአብሔር كما يكونن عساተ ባሕር ወአራዊተ ምድር ወአእዋፈ ሰማይ ወእንስሳ ይልም ሰብ በአርአያን አምሳልን እግዚአብሔር ተፈጥዩ አባህሪ ንዘለው ፍጥረታት ሁሉ አበረኻ አብየብሲ አብደረቅ ቦታ ንዘለው ፍጥረታት ሁሉ አብሽዋ አብአየር ንዝንቀሳቀሱ ፍጥረታት ሁሉ ንእንስሳትን ንአራዊትን በስልጣን ተገዝኡ አብተቲ ሰማይስ بسبب درجة كم سب ملء سلطان زتوهاو أكاد يلي سلازي سماي سب
بتزاز እግዚአብሔር بفقاد እግዚአብሔር አብተት ሰማይ ንዘሎ ፍጥረት ሁሉ ንخገዝ ስልጣን ዝተወሃቦ ፍጥረት እዩ እንታይ ዝተወሃቦ ፍጥረት እዩ ምእመናን ስልጣን ዝተወሃቦ ፍጥረት ስልጣኑ ሕደግ እንተሎ ግና አብተት ሰማይ ዘለው ፍጥረታት ሁሉ ናይ ሰብ ተጻረርት ኾኑ ነዚ ስልጣኑ ዙይ ተፈጥሮ በጸጋ እግዚአብሔር ኸቢሩ ለተረከቦ ስልጣን ሰብ ትእዛዝ እግዚአብሔር በመጥሐሱ ነዚ ስልጣን ዙይ ሕደግ ገበሮ ይፈለጡ ስህተት አዳምን ሔዋንን ስልጣኑ ወይም ከፈቃድ እግዚአብሔር ኸወጽ እንተሎ ሰብ ስልጣኑ ተሐደገ ኃይሉ ተሐደገ ሰብ ዓቅም ላይ ሆነ ስለዚህ በፈቃድ እግዚአብሔር ድማ ንሰብ ስለተነሰህ አዳምን ሔዋንን ስህተቶም ስለዛአረሙ ስህተተኛታት መሆነው ኣብ ቅድመ እግዚአብሔር ይቅረ ስለልበሉ ሓፊሮም ስለተረኸቡ ንምንታይኹም أما أخذ تخل جنة تحابيكم خبلا من طلع እግዚአብሔር أدم تاي لملسه أنت يقولين بده أو كدمي خاطر أو نمالتس أنت يبده حفيرة سل حافر في بده نحاتي أتولي حافر ولا دوونه بحكي أفزع على مزوي خلنا برن تلنا دك سبات بإግዚአብሔር خمس خبرنا سبات متن سلطاننا خمس ملسلنا سبات متن خنسححات ملسنا ناب حاتيات ناب مرقمن ناب موتن خنملس أيقبعنا بسوّنا مخنيات ناب حاتيات انتوليقنا جن أو كلمة እግዚአብሔር بدفرت بتعبيت كيخونس بمنتاي خلقنا يقبعنا بحافرة بتحتنا እግዚአብሔር يغرم انتخم لنا اتحادة ناي سبات الحنت آدامن هيوانن أو كلمة እግዚአብሔር حافيرهم سحتتهم آمينهم سلترخوي እግዚአብሔር دما تسفاهم سلطانهم خمز ملس خبرهم خمز ملس سلطان هاوم سلازوي اتي ناي سبات سلطان عبلع لتفقه كله عم تكتسماي نزولو فطرة كله ناي مجزاء سلطان بمن تملس مؤمنا كاب حنان كاب إياد إيمن كاب بستولدت أب أدبار ليبانوس بستولدت كاب قدس دنجل مريم حياو ود እግዚአብሔር كاب سجا كاب نفسي تواهدو بمولادو نايدك السبات أبتت السماء نزولو فطرت كله ناي مجزاء سلطان ناي مجزاء بتري ناي سلطان ملكت لخونة بتري مليسو تواهو يبدأ لك مش مسحة أزين خرج كاب سور إسياي كاب عالية إسياي بتري وصلت مالت دنجل ماريام وصلت مالت مخانو كبسات مسحفتي يردو خبر المسكانة أن أملاكنا يكون كبسان من منها أول الدس دنجل ماريام أب أدبار ليبانوس كاب حتنان كاب إياك إيمن لتولدت الدس دنجل ماريام بقى مخنيات نايدك سبات سلطان زتملس الله حياويت بتري حياويت لخونة بتري التزارب بتري إياك أبوتاتنا نزل تسفازوي እግዚአብሔር لتعدلنا يطلع انتردو وتوصل بتر امسر واسي بتري كاوسون اسي ختوصيا ويا ارغ صقي منيها اببا دما انكابا خوصي لي مسلو اببا لي يركف اببا انكامتاي خوصيو مبنال لي مسلو اببا كامتاي خوصيو بلا كابتا بتري خوصيو
ለይረግፍ አበባ ለይረግፍ ፍረ እንካፍታ በትሪ ይخوጽዩ ለይምጽሉ አበባ ምልዋጥ ለይሉ ሁነታት አዝማናት ወራህቲ ለይቀይሩዎ ሕያዋይ ለሆነ አበባ ጨልኡ ሕያው ለሆነ መዓዛ ህይወት ናይ ህይወት መዓዛ ለሆነ ምን ይንሱ ቅዱሳን ምእመና ካፍታ በትሪ ለተረከበ መዓዛ ህይወት ለይምጽሉ ናይ ህይወት መዓዛ ለሆነ ናይ ህይወት ጨና ምን እዩ ቅዱሳን ምእመና ምን እዩ ወደያው እግዚአብሔር በመለኮቱ ወልደ ማርያም በምንታይ በተስቢቱ ኢየሱስ ክርስቶስ ይክብር ምስጋና ንዑ ይኹን ሐዝውን ስለዙይ ካብ ዓልየት ዳዊት ካብ ዓልየት እሴይ ካብ ዓልየት ዳዊት ለተወለደት በበትሪ ለተመሰለት አቦታትና በበትሪ በስልጣን ለመለስዋ ቅድስት ድንግል ማርያም ናይ ክብርና ምልክትያ ልቦናና ነስተውዕሎሞ ናይ በትሪ ረብሓ ናይ በትሪ ክብሪ ናና ለተሰወረ ምስጢር ይኮን እሽን ኳንዶ ናብ ነገረ መለኮት ተቀይሩ አቦታትና ኳስ በትር ዘንግ ሕዙን ተለው كنا يخمل صبق الله نحنا إثيوبيا ويا نفلتينا بسان سلازي نبي إسحاق كاب عالية إسحاق بتر خطوصية أنت محبر سب إسرائيل أنت محبر سب عالم التوها سلطان خاخ ملسي كاب عالية داوود كاب عالية إسحاق بسترخبت بتري خبر خاخ ملسيو انتبه وتوصل بتر مسوى سي كاب عالية سي بتر كتوصل يعني السلم ما وصلوا لعل خلت الشيء عامتات أوصلنا حزي أو خبرنا ووجسنا لنا نزعم نخليه ومعرف خالد بتري أو كدوس مسحف ناي سلطان ملكتيو كدوسان ناي سلطان لكم هي ناي مريحنة ملكتيو ناي من تاي ملكت بإيمان بتريس ناي من تاي ملكت ناي مريحنة ملكتيو أزوي عبد أريز زسعات معرف عسلت أربعته خسري عسلت شدشته كنرئي امتلنا ويبيك زيابير إن موسى خمسة بلو لمن تتصرف حبي أنت إخانا باي تطبع للخا عنس بترك وصفه إنيك وزبط على باهي موسى إسرائيلاويان كان جبس عبوس له جزء أو كلمتهم حيال بحر إيرترا بدهري ما حيال السراويت جبسي نتختلوا بخدمة بحري بدهريت سراوي السلائي خبيبوهم تكني قوم سلزنبرو محبر سب إسرائيل لما أو العلم أن تقطعي لبلنا أو العلم موسى تقطعوا نموسى وأو أنت نجزء محشنا ليو عاوزو يمسيخا بسراوي تجبسن ببحر إيرتران ختود النادي خامري خامسي خانا عاوزو لموسى تر نموسى تقاوم ويبلنا موسى ونا بزيابير من ختن زيابير دمان موسى صخا نمن تاي خانا اي تطلع لله اي صخا عنس بتر خالع نتا بحر دما بتر خالع لها نتا بحر تاي بلملو بين زمن ابل نتبحري بشم እግዚአብሔር ፈወዓተሎ ድማ ባህሪ ኤርትራ እንታይ ነማንን ንጸጋምን ተኸፊቱ ንማህበረሰብ እስራኤል مساعديتاس مسقولت نخلو كاب عبي اسكاب نؤس مس انسسقومو بحر إيرترا أو خدت تمقيلو لمحبرسل إسرائيل الصاقرو يبنى موسى بتابتري مخنيات نمحبرسل إسرائيل كاب سراويت جبسي كاب حيالان جبسي كاب عطوات جبساوية بمرحنة እግዚአብሔር نتابتري تتقيمو بحري إيرترا أب خلت تمقيلندو تخفيلو لمحبر إسرائيل
አሳጊው ማህበረሰብ እስራኤልውን ንእግዚአብሔር ንስዮብሖ ለእግዚአብሔር ስቡሃ ዘተሰብሃ ነተሐያል እግዚአብሔር ነትምስጉን እግዚአብሔር ነመስግኖ ምስጋና ይግብኦ ኢሎ ባህሪ ኤርትራ ተሳጊሮ ፍጹም ለኾነ ምስጋና ካብ ካህናት እስከ ባዴታት ብክብሪ በዓብይ ዕልልታን ክብሪ አመስግኖሞ እዩ እቲ ዓብይ መሪሕነት እቲ ዓብይ ምስጢር ግን አብ ዘመነ ሙሴ አብ ባህረ ኤርትራ ለተዛዘመ ይኾነን ቅዱሳን ምእመናን ጎይታና አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ድማ ብስጋ ካብ ቅድስት ድንግል ማርያም ተወሊዱ ናይ ምንታይ ባህሪ ከፊሉ ኢለሳገረን አይ ብድሪትና ናይ ስጋ መከራ ናይ ስጋ መርከብ ብቅድሜና ድማ ናይ ነፍስ መከራ ናይ ደቂ ሰባት ብስጋን ብነፍስን ተሓፂሮም ኣብ መከራ ኣብ ዝነበሩሉ ግዜ ናይ ክብሪ በዓል ዋና ኢየሱስ ክርስቶስ ካብ ቅድስት ድንግል ማርያም ተወሊዱ ካብታ በትረ ሕይወት ተወሊዱ ኣብ ቀራንዮ ተሰቂሉ ባህሪ ኃጢአትን ባህሪ መርገምን ባህሪ ሞትን ከፊሉ አሳገረን ለዚህ ምልክት ክብርን ምስጋናና አምላክና ይሁን እቲ ለዓበየ ምስጢር እዚ ሙሴ ብደረቅ ዕንፀይቲ በቤተ እግዚአብሔር ሓጊስዎ ብደረቅ በትሪ ንባህሪ ኤርትራ ብሽም እግዚአብሔር ከፊሉ ንማሕበረሰብ እስራኤል ከሳግር እንተሎ ናይ ክብሪ በዓል ዋና ክርስቶስ እቲ አማናዊ ሙሴ ሕልፈት ለይብሉ ሙሴ ሕያዋይ ሙሴ ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ድማ እንካፍታ ሕያዊት በትሪ ቅድስት ድንግል ማርያም ተወሊዱ ስጋአ ፀይሩ ስጋአ ተሸኪሙ ተሰቂሉ ባህሪ መርገምን ባህሪ ሞትን ከፊሉ አሳገረና ኢታፈላላይ ረእይዎ ቅዱሳን ምእመናን ሙሴ ንማሕበረሰብ እስራኤል ጥራሕ እዩ ዘሳገረ ክርስቶስ ግና ንመን ኢለሳገሮ ምእመናን ንመን ኢለሳገሮ ንማሕበረሰብ ዓለም ኩሉ እዩ ንዝኣምን ኩሉ እዩ ሙሴ ንማሕበረሰብ እስራኤል ባህሪ ኤርትራ ከፊሉ ለሳገሮ ኣብ ምድሪ ጥራሕ እዩ ክርስቶስ ግና ንማሕበረሰብ ዓለም በቲ ዝተዋሃዶ ስጋ ብስጋ ቅድስት ድንግል ማርያም መስዋዕቱ ኮይኑ ንማሕበረሰብ ዓለም ለሳገሮ ካብ ናይ ምንታይ ባህሪ እዩ ካብ ባህሪ ዓለምን ካብ ባህሪ ነፍስን እዩ ካብ ኃጢአት ካብ መከራ ስጋ ካብ መከራ ነፍስን እዩ እቲ ምስጢር ብጣዕሚ እዩ ግሩም ስለዚህ ነቢይ ኢሳይያስ በመንፈስ ቅዱስ እዚ ዓሚቁን ሰፊሕን ምስጢር ተገሊጹሉ ተረዲርዎ ስለዝነበረ ክብሪ ቅድስት ድንግል ማርያም አቦታቱን ተስፋ ለገብርዋ ዝነበሩ እታ ናይ ሰብ ሕይወት እንኮ እግዚአብሔር አምላኽ ስጉኡ ሊገብራ ናይ ድህነት ምልክት ሊገበራ ነቢይ ኢሳይያስ በሰፊሑ በሐቂ አብሉ ኪዳን ካብ ዝነበሩ መምህራን አብሉ ኪዳን ካብ ዝነበሩ ዓበይቲ ነቢያት ኣብ ቅድሚት ተስራዕ መን ሊቃውንት ሊፈልጥዎ እዮም ምእመናን ሰሚዕኹም አስተውዒኹም ተኾይንኹም ካብቶም ዓበይቲ መምህራን መን እዩ ነቢያትስ ኣብ ክንደዮም ዝምቀሉ ሊቃውንት ኣብ ክንደይ ይምቀሉ ማለት ነቢያት ኣብ ክንደይ ይምቀሉ ምእመናን ኣብ ክንደይ ይምቀሉ መምህራን ቅድሚ ክርስቶስ ዝነበሩ መምህራንስ ነቢያትን ካህናትን ኣብ ክንደይ ይምቀሉ ኣብ ክልተ ንሶም ድማ ዓበይትን ኣናእሽቱን ተባሂሎም ናይ ዕድመ ይኮነን ዓብይን ንእስንስ ናይ ምንታይ ይኮነን ናይ ዕድመ ይኮነን ናይ መምህርነት ስለዚህ ካብቶም ዓበይቲ ኣብ ዓብይነት ካብ ተመደቡ መምህራን ኣብ ቅድሚት ኣብ ቁፅሪ ሓደ ልቕመጥ ድማ ነቢይ ኢሳይያስ እዩ ስለዚህ ናይ ነቢይ ኢሳይያስ በረከቱ በሐቂ ንኹላትና ንቤተ ክርስቲያን ይኹን ቅዱሳን ምእመናን ስለዚህ ሙሴ እግዚአብሔር ብለሃው በትሪ መሪሕነቱ ተጠቂሙ ናይ መሪሕነት ስልጣን ተዋሂብዎ በትሪ ምኽንያት ንእስራኤላውያን ካብ ግብፂ እስካብ ጫፍ ከነዓን አብጽሕዎም እዩ ጎይታና አምላኽና ለመድኃኒና ለኢየሱስ ክርስቶስ ድማ በቲ ዝተዋሃዶ ስጋ በታ በትረ ሕይወት ቅድስት ድንግል ማርያም
ካምድ እስካብ ጫፍ ገነት እስካብ ጫፍ መንግስተ ሰማያት ከይኾነስ እስካብ ማእከል ገነት አብጽሕና እዩ ክብርን ምስጋና ንዕኡ ስለዚህ እዛ በትዚኣ ሕዚ ምእመናን እንታይ ዋና ምስጢር ታሪክ ምፍላጥ ጥራሕ ከይኾነስ ነታ በትሪ ስልጣን ነታ በትሪ መሪሕነት ናይ ህይወት መሪሕነት እንጥቀመሉ ከይንጥቀም ሕዚ አጽራረ ቤተ ክርስቲያን አጽራር ምስጢር ቤተ ክርስቲያን ይበዝሑ ስለለው እንካቲ ስልጣንና ዝተረከብናሉ መሪሕነትና ህይወትና እንመርሐሉ ምስጢር ተረከብናሉ ምስጢር መናፍቃን ከይውጹና እንጥንቅር ይገባል ካብ አስተምህሮ ቤተ ክርስቲያን እንካ ምስጢር ቤተ ክርስቲያን በዚህ ዘመኑ ዚ በሐቅ እግዚአብሔር ይመሐረና ለተማሃረውን ለተማሃረውን አማኑውን ለአምኑውን ናይምንታይ መምህር ሆኖሎ ናይምንታይ መምህር ሆኖሎ ናይ ቅዱሳት መጽሐፍት መምህር ይብለሎ እዚ ንመቅሰፍት ይባሃል ቅዱሳት መጽሐፍት ለመጻ አካል ሁሉ ከም ዝደለዮ ለትንትኖም ለብራርሆም አይኮን ናይ ቅዱሳት መጽሐፍት ምስጢር በጣም ዓሚቅ በትምህርት ጥራሕውን ሊርአ አይኮነ መንፈስ ቅዱስ ሒስኻ በመንፈስ እግዚአብሔር ብረድኤተ እግዚአብሔር ልትርጎም እተምሮ ይምበር ናይ ድፍረት ናይ ንዕቀት መጽሐፍ ከም ዘይኾነ ክነስተውዕል ይግባአና ኻሊ በትሪ ናይ ሕርያ ምልክት ናይ ምንታይ ምልክት ናይ ምንታይ ምልክት ናይ ሕርያ ምልክት ሕርያስ በበትሪ ይፍጸም በበትሪ ይካየድ ነዙይ ኣብ ቅዱስ መጽሐፍ ክንር እንተለና ቅዱሳን ምእመናን ኣብ ኦሪት ዘኍልቍ 17 ክትርእዩ ትኽእሉ 17:8 ኣብ ልዕሊ ናይ መጀመርታ ካህን መን እዩ ክጥይቐኩም ምእመናን ትፈልጡ ዶ በይሳኹም ቃል ኣምላኽ ንምሃር ቃል ኣምላኽ ንፍለጥ ፍልጠት ብጣዕሚ ጽቡቕ ስለዝኾነ ብሕልፊ ድማ ትምህርተ እግዚአብሔር አብሉይ ኪዳን ናይ መጀመርታ ሱዕ ካህን መን እዩ ምእመናን መን ምዃኑ ትፈልጡ አሮን ይባሃል መን ይባሃል አሮን ይባሃል ስለዚህ አሮን በዓልየቱ ካብ ዓልየት ይሁዳ ከይኾነስ ካብ ዓልየት ሌዊ እዩ ናቱ አዝማድ ዝኾኑ ድማ ክህነት ኩሉ ግዜ ንአሮን ኮይኑ ንሕናውን ክህነት ይግባአና ናይ ክህነት ሽመት ይግባአና ኢሎ ኣብ ልዕሊ አሮን ናይ ተቃውሞ ድምፂ ናይ ተቃውሞ ነገር አልዕሉ ይብለና ቅዱስ መጽሐፍ ዳታን ቆርየ ዳታን አብዮሮን ዝበሃሉ ሰባት በመሪሕነት ኣብ ልዕሊ መን ተቃውሞ ልዕሉ ኣብ ልዕሊ ክህነት አሮን ማለት እዚ ነገር እዚ ሒዞም ናብ ሙሴ ክኸዱ እንተለው እግዚአብሔር ድማ ናብ ሙሴ ናብ እግዚአብሔር አመልከተ እግዚአብሔር ጠየቆ እግዚአብሔር ድማ እንታይ ገበረ ለሙሴ እንታይ በሎ ናይ ሁሉም አቦታት እስራኤል ናይ ሁሉም ደቂ ያዕቆብ በትሪ ሰብስብሞ ኣብ ቤተ እግዚአብሔር አእቲኻ ጸሊኻ አውጽአዮ ኢኻ በል ናይ ሁሉም እንታይ ናይ ሁሉም አቦታት እስራኤል ኣብትር ሰብስብኻ 12 ኣብትር ሰብስብኻ ናብ ቤተ እግዚአብሔር አእቲኻ ጸሊኻ አውጽአዮ ረአዮ በል ናይ ሁሉም አቦታት እስራኤል ኣብትር በበዓልየቶም በበነገዶም አምጽኡ ኢሉ ናብ ቤተ እግዚአብሔር አእተዮ ይሉ ትኽብር እኮ ረአዩ ንሕና ናይ አቦታትና ለሓደግናዮ ዝወለዶ ዓለም እዚ ሕዚ ዘሎ ወለዶ ብሓቂ እግዚአብሔር ይመሓረና እዩ ነቦታትና ናይ አቦታትና ዝኾነ ሁሉ ለየጥፋእናዮ ነገር የለን ኩሉ ግዜ ሓድሽ እስራኤላውያን ግን ናይ አብ ኻሊእ ይትረፍሞ በቶም ሽዑ ዝነበሩ አቦታት ናይ አቦታቶም በትሪ ኳስ የጥፍኡ ራይ ናይ መን በትሪ የጥፍኡ ናይ አቦታቶም በትሪ የጥፍኡ ናይ አቦታቶም ዘንግቡን የጥፍኡ በትሪ ናይ ምንታይ ምልክት ስለዝኾነ ናይ ክብሪ ምልክት ናይ ስልጣን ምልክት ናይ መሪሕነት ምልክት ናይ ሕርያ ምልክት ናይ ተግሳጽ ምልክት ስለዝኾነ ናይ አቦታቶም ኣብትር ዘንጊ ብክብሪ የቀምጥዎ ስለዝነበረ
زسنا يبهم أبت أمه خصليالو إيه إلو نمحبرسب إسرائيل تأزازهم اليوم بيت تأزاز مسألة دما أبترهم سوسيوم خوون تلو أبيت مقدس أبيت إكزيابيه مسيوم خصليالو تلو وناهو سرساتي ناي آرون مالت ناي أبوه ناي ليوي بطري درق زنجي فريا عسر تخلته انتاي ناي لمين فريا عفريا ترخبت درق بطري زيابيه بزوج ما ناي آرون كنت نزل عالم اسكال كريستوس كم زخونه عم محبرسب إسرائيل ترقاقصه عاود على أهرون تقاومو خيل لعال اكزيابير بتا متري مخنيات نأهرون كم زحاريو ندت أهرون كم زحاريو اكزيابير الرقاقصي بمنتاي مخنيات بتا بتري مخنيات سلازوي عم محبرسب إسرائيل عم قدوس مصحف ناي بتري مسير سفي مخانو بزو يرئينا سلازوي نبعالية ليوي نكهنة آرون ترح كيخونس آرون حريقو زيابير لحاريو نكهنتي نيهودا دما بمنتاي خمس حاريو نمنتاي حاريو نسلطان خمس حاريو مريحنت خمس حاريو نتغسات خمس حاريو ندهنت خمس حاريو نبي إيساياس بمنفس قدوسنا تمرحه سلا عالية يهودا سلا عالية إسيايين داويتن سلا كريستوس خزارب انتلو وتوصي باتري امسرو إسياي باتري كاوسر إسياي توصي إياه ويا أرغز جي منها أبدا ما أزا هيوت ناي هيوت كنا كانوا ترحس هيوت العدل ليمسلو عببا ليدرق فهوت الخونة كريستوس خمس وصل نبي إيساياس بمنفس قدوسنا تمرحه سلا عالية يهودا أرقاقصه سلازوي ناي قدست دنجل مريم اما املاكنت اما ملكوتنت بناي من حريايو بناي من فقاديو كاب قدمو جميرو عبوتات تسفا زغبو زنبره مسير بقدست دنجل مريم خبل فصم بحبر امثال نبي إيساياس خزارم تلو ازيا رغاغصه بملكوت لتحاريت ملكوت نما املاكنت لحاريا قدست نزهت مخانا حبي مرغاغص سلازي ابوتاتنا دما نزي مسطر زوي انترغاغصو نزي مسطر زوي انتغلصو انتا ايوم لبلونا نيا دمبرات انتا يسمع لدم ممنان سلبترنت قدس دنجل مريم يقو قدوس إفريم خجلص انتلو تفسي أم الاتسقى دنجل زأنبل رفس رسحات نوري ليبلخي قدس دنجل مريم حابوسي كباكي يبلمو كبره كله عالم يبلا ناي عالم كله خبري اتنات خحرياس زيابير أملاكنا عالمو ندهنت لحارة يلو مسيريو نسخس انتهي خبالة كبرة كل عالم كبرة كل عالم إخي برهان زيت تطفئ مقدس زيت تنست بتر حيمانوت زيت تصنن مسمعكم لقدوسان قدس دنجل مريم نسخي لا تطفئ برهان لا تطفئ برهان انتهي مؤمنا لقدس دنجل مريم يقو قدوس إفريم نتي نا إيساياس تنبيت عب زمن سقاوي يخقلصو خبرارو انتلو قدس دنجل مريم نسخ خبر عالم إخي زيت تطفئ برهان إخي زيت فرس بيت مقدس إخي ليت قلمامي بتر إخي انتهي ليت بتري مؤمنا انتهي ليت بتري ليت قلمامي ليت تمزازي ليت غيري ليت سبري بتر إخي بزير ما كبره كلهم قدوسان ناي قدوسان كله
ናይ ኣመንቱ ሁሉ መመክሒ ይከመን ክብርን ምስጋናን ኣምላኽና ይኹን በሐቂ ንዝኣምን ሁሉ بقدس ድንግል ማርያም የተፈጸመልና ምስጢር ቅድስት ድንግል ማርያም በበትረ ሃይማኖትነታ በወላዲተ አምላክነታ ናይ ነገረ ስጋዌ ናይ ድህነት መጀመርታ በመዃና ናይ ምእመናን ሁሉ እንታያ መመክሄት እያ በትረ ሃይማኖት ዘይትጸልን ምስማኮም ለቅዱሳን ናይ ቅዱሳን መጸግዒ ናይ ቅዱሳን ማለት ናይ አመንቲ ናይ ቤተ ክርስቲያን መመክሒ አምላክ ስጋኺ ለተዋሃደ ቅድስት ድንግል ማርያም ክብረ ዓለም ወለይት ጠፍኢ ብርሃን ለይት ፈርስ ቤተ መቅደስ ይሂ ሰሎሞን ለሃነጾ ብዙ ወጻኢ ናይ ጎረቦት አብያተ መንግስት ሁሉ ሓግዝና በለ ሰሎሞን ለሃነጾ ቤተ መቅደስ እኮ እንታይ እዩ ሰሪስ እዩ ዘሩባቤል ለሃነጾ ቤተ መቅደስ ሁሉ ፈሪስ እዩ በሐቂ ንዘላ ዓለሙ ለይፈርስ መቅደስ እንታይ እዩ ምን ለሃነጾ እዩ ምን ለሃነጾ ክርስቶስ ለሃነጾ ወይም ክርስቶስ ለተዋሃደ እዩ በትእዛዝ ክርስቶስ ልንቀሳቀስ ህይወት ልንቀሳቀስ ተብግና ቅድስት ድንግል ማርያም ጥራሕ ከይኮነትስ ሰብ ሁሉ ናይ ወላዲተ አምላክነት ናይ ቅድስት ድንግል ማርያም ወላዲተ አምላክነት ናይ ክርስቶስ ስልጣን ናይ ክርስቶስ መሪሕነት ናይ ክርስቶስ ተግሳጽነት ናይ ክርስቶስ ሕያውነት ዘአምን ሁሉ ለይጠፍእ ብርሃን ለይፈርስ ናይ ክርስቶስ ቤተ መቅደስ ለይቁልመም ናይ ክርስቶስ በትሪ ሙሐዚ ምእመናን አብይ ወተ ዘመንና ንሕና በወላዲተ አምላክ ምኽንያት በክርስቶስ ዝተመለሰልና ክብሪ ለተመለሰልና ስልጣን ለተዋሃበና መሪሕነት ለተሐረናዮ ሕርያ ሐቂ እግዚአብሔር ካወላዲተ አምላክ ከቅድስት ድንግል ማርያም ብስተወለደ በክርስቶስ ለሐረየና ሕርያ ለድህነና ድህነት በቀሊሉ በሐፂሩ ድዩ ወይስ በዓሚቅ በሰፊሑ ብዕቆት ኢና ንርድኦ ልብል ክነስተውዕሎ ይግባአና እንካብቲ ናይ ክርስቶስ ክብሪ እንካብቲ ክርስቶስ ለዓደለና ድህነት ካብቲ ክርስቶስ ለሃበና ክብሪ ፈጽሙ በስተፈላለየ ምክንያት በዓርሰ ስህተት ካብ ውሽጢ ብዝምንጩ ስህተት ካብ ደገ ብዝመጽእ ስህተት ክብረ ክርስቶስነትና خنحدك بقليلو خنمنقل خنفقد يبلنا ቅዱሳን ስለዚህ በዚህ መልክ መሲሁ ለድህነና ክርስቶስ እንታይ መሆኑ ቀጥሉ በወላዲተ አምላክ በቅድስት ድንግል ማርያም ጀሚሩ ነገረ ክርስቶስ ነብይ ኢሳይያስ ልዑለ ቃል ነብይ ኢሳይያስ ከረድ እንተሮ እንታይ ይበለ ንክርስቶስ ወያዓርፍ ድብየሁ መንፈስ እግዚአብሔር አውልዑ መንፈስ እግዚአብሔር ሐድር ይበለ አውልዑ ክርስቶስስ በስጋ ደረጃ እንታይ ሐድር ይበለ መንፈስ እግዚአብሔር ሐድር ንመጀመርታ ግዘ ንሱ ናይ መንፈስ ቅዱስ ሰብ ይኾንሞ ንሁሉ ንዝኽተሎ ንዝኣምኖ ሁሉ ድማ ናይ ምንታይ ይገብሮ አውልዑ ሰብ ሁሉ ንዑ ዝኣምን ሁሉ በክርስቶስ ዝኣምን ሁሉ አውልዑ እንታይ ሁሉ ለዎ ምእመናን እንታይ ሁሉ ይግብኦ አውልዑና ንዘለዓለሙ እንታይ ምህላው ከነረጋግጽ ይግባአና ምእመናን እንታይ ምህላው ናይ እግዚአብሔር መንፈስ ናይ ምንታይ መንፈስ ምእመናን አወዳት ናይ ምንታይ መንፈስ ተሕዘኩም ናይ ምንታይ መንፈስ አረጋግጹልኝ ናይ እግዚአብሔር መንፈስ ለሐደሮ አውልዑ ለዮሴፍ ድማ ምልክት አለው ናይ እግዚአብሔር መንፈስ ለለወሰብ በስራሕቱ ይፍለጥ እዩ በምንታይ ይፍለጥ ምእመናን በስራሕቱ ይፍለጥ እዩ በመነባብሩ ይፍለጥ እዩ ስለዚህ ነትቃልን ንባዕናን እናመዛዘና አብልዕለና መንፈስ እግዚአብሔር እንይኦዶ የለን ዝብል አረጋግጥና ዞሎም ተኾይኑ በትምልክት ዘለናን ተኾይኑና አዝንዕና ምቅጻል እቲ ናይ መንፈስ እግዚአብሔር ምልክት አብልዕለና ለየሎም ተኾይኑ ድማ ንምንታይ ክንመለስ ይግባአና
ናምንታይ ክንመጽእ ይግብአና መንፈስ እግዚአብሔር ላብዘለው ሰብነት ክንመጽእ ይግብአና ስለዚ መንፈስ እግዚአብሔር ለለው ሰብ አውልዩ በምንታይ ይግለጽ መስልኩም መንፈስ ጥበብ ወአእምሮ ይብል መንፈስ እግዚአብሔር ለለው ሰብ ጥበበኛ እዩ መስተውዓላይ እዩ በምንታይ ይፍለጥ መይመና بطبب يفلت بمنتا يفلت بطبب يفلت بمنتا يفلت أصيل ما بمستوعال يفلت طببنا إيو نحاطئات كما يجيو خشنب خمزلوا بقدسات مصاحفتي استمروا لنقساقس طببنا سبيو مستوعلاي سبيو ومو نحنا حزي مستوعلت دينا ክርስቶስ ጥበበኛ ከምዝነበረ ንሕና ጥበበኛታት ዲና ክርስቶስ መስተውዕል ከምዝነበረ ንሕና ሕዚ መስተውዕልቲ ዲና ህይወትና ሁሉስ ካብ መጀመርቱ እስከ መወዳእቱ ንክርስቶስ እዩ ክመስል ለለዎ ንመን ክመስል ይግብኦ ናይ አዴታት ናይ አንሽቲ ህይወት ንቅድስት ድንግል ማርያም ክመስል ክኽለለዎ ናይ ወዳት ህይወት ድማ ንመን ክመስል ክኽለለዎ ንመን ክመስል ንክርስቶስ ናይ ክርስቶስ ህይወት ምልባስ ናይ ቅድስት ድንግል ማርያም ህይወት ምልባስ ቅድስት ድንግል ማርያም እውን አብ ህይወታ ጥበበኛ ነበረት እንታይ ነበረት ቅድስት ድንግል ማርያም አብ ህይወታ ሁሉ አብ ልዕሊ መንፈስ እግዚአብሔር ስለዝነበረ አብ ህይወት ዘመና ሁሉ ጥበበኛን መስተውዕሊት ነበረት ማርያምስ እትዝንገራ ነገር ሁሉስ ማርያምስ እንታይ ልብል ሊቃውንት እስኪ መስክሩ ሊቃውንት ይፈልጥቦዩ ማርያምስ እንታይ ተአቅብ ዘንተ ሁሉ ነገር ወትወድዮ ውስተ ልባ ማርያም ድማ ካብ ህፃንነታ ጀሚሩ ልንገራ ነገርን እትፍጽሞን ልፍጽሙን ስራሕትን ካብ ቅዱስ ገብርኤል ጀሚሩ ዝንገራ ነገር ሁሉ ተስተውዕሎ ነበረት እንታይ ነበረት ተስተውዕሎ ነበረት እሞ ንሕና በብግዚኡ በብሰዓቱ ደቅ እግዚአብሔር ካብ ዝኾናሉ ግዜ ጀሚሩ ኣብ ቤተ ክርስቲያን بولك يخون بقباية لنقرنا نقر نستوعلو دولنا إتي نايد حنتنا مستير عفسي منفسك زي عبيهر عابد علينا زولو انتو خوينو مستوعلنا عبيه وطنا كنا رقاقز يقبقنا حدنا مئمنا نابيتك زي عبيهر مسئنا لتمارنا يقال أملاك لينستوعد انت خويننا كم تكريستوس لبلع يلخمون ساقم الله مالتي كريستوس على اكزياب يسغل المهارو سبات أو وانجل ماتيوس عصرت سلستخم لقدسو انت اللي بلع يكاونتي لما جمبرتا سبات ناوقوايا ناوتمرت أملاكي مسؤمو قال يوم انت ايو بمتا اللي بسلو قال يوم انت ايو تقالك زيابير انت يلقوا ناهو وزع يزرع زي زرع يبلو زراعي نخزرع وزع حرستاي نخزرع وزع مالت نبي حواريا ويم كريستوس ليك نخمهر وزع اتي زراعي لبحال الله انت مخانو قدس ياري ترجموه كاهن ويم نبي ويم ممر مخانو قلصو اتي زرعي دما انت ايو مبنا اتي زرعي انت ايو على እግዚአብሔር እዩ እቲ ግራት ድማ ትዘርኢሉ ግራት ድማ እንታይ እዩ ምእመን እዩ ቤተ ክርስቲያን ምእመና ስለዚህ ዘርኢ خزر ወጾሞ እቲ ዘርኢ ኣብ ዘርኢሉ ግዜ ግና ኣምንታይ ወደቀሎ በለ خزر እንተሎ ኣብ መገዲ ወደቀ ነበር እዩ ኣብ መገዲ ወደቀ እንተሎ ድማ ኣብ ላይ ግባእ ቦታ ስለወደቀ እንታይ ኣዕዋፍ ሰማይ መጽኦም በሉ خلاوي ما أمتى ودقة أو خوف بزح عمق مريت أولي ولي ودقة نجزيو بقولة نقرقنا نوشت سول صدلو حامس للي ولو صحيح وصنتلو مسألة ودرقة واقع خي ولو ترفي لنا سال سايد ما زرق خزر انتلو مالت على زيابير كاهن ممهر على زيابير خمر انتلو اتزرقي أما أخذ عصاق ودقة لنا بقولة مو لعلي فرق أولي فريول بقزقنا اتعصاق
نتزرقي انتاي فرخ يفري انتاي جبره حانق وحازم اتراو عاجنا او صبق مريت ودقه اتزرقه تدما انتاي ناي مئتي ناي سوسان ناي 30 فرع انتاي بله فريه صعنت تصعانه ስለዚህ ንሕና ቃል አምላክ ክንመሃር እንተለና ነቲ ቃል አምላክ ነቲ ዘርኢ አምላክ ኣብ ጽቡቕ መሬት ኣብ ጽቡቕ ልቦና ዲና ንቕበሎ ዘለና ወይስ ኣብ መገዲ ከም ወደቀ ስቁልና እንታይ ኣብ እዝና ኸይኣተወ ኸይስተውዕልና ይንሰደዱ ካብዚ ውፁእ ክንብል እንተለና ቃል አምላክስ ከም ደይ ተምሃርናዮ ንስዑዲና ለለና ንህይወት ዘመን ኢና ንነብሮ ወይስ ቃል አምላክ ንመሃሮሞ ሙሱን ነበር ነገር ግን ጸገም ኃጢአት ፈተና ኣብ መጸግዘ ነትቃል አምላክ ሐዲግና ናይ ባዕትና ስራሕና ንሰርሕ ለለና ወይስ ንቃል አምላክ ብተምሃርናዮ መሰረትና ነበር ለለና ልብል ነገር ህድህድ ምእመና ክነስተውዕሎ ህይወትና ክንምርምር بحق أفزع عالم تولنا نتقلي فتنا عالم عشنفنا أو قدم እግዚአብሔር أو قدم ክርስቶስ أو قدم ولادة أملاك مس قدوسان لخبرنا خنخول يخنسرح زلنا بحقي كم مكرا مدرس اتلعبه اتي لتحساسبنا لكبو نايمتاي مكرا يؤمنا ناي سمايدو ناي مدري نايمتاي ناي سماي مكرا تزاي سريحنا له أفزع عالم النهالونا بقال أملاك تزاي خيدنا عب سماي نزل عالم والوضحنا سأجا مكرا موت قد حساسبنا يقبو حزد ما خنصرح لي هاي سلازي عبه وتنا عبه السبنتنا نايت أبا منفس نايمستو عالم منفس كم زلو خنا الرقاقة تقبعنا نبي إساياس بمنفس قدوس يقلس حزبون يهدئن اتي منفس እግዚአብሔር ለለወሰብ አው ልዕሊኡ መንፈስ ኃይል ወምክር መንፈስ ኃይሊ መንፈስ ምክሪ ከም ዘሎ ወይ ፍለጥ በለ ክርስቶስ በሐቂ ኃይል ክባል እንተሎ ስጋዊ ኃይል ከይመስለና ናይ ምንታይ ኃይል ዳ ናይ መንፈስ ቅዱስ ኃይል ናይ እግዚአብሔር ኃይል ናይ ክርስቶስ ኃይል ብምንታይ ይፍለጥ ብምንታይ ይፍለጥ ጻኡ መናፍስት ርኩሳን ነተማጋንንቲ ነተመናፍስቲ ውጹ ከማለት كابدك السبات بمقلاي بمرحق ناي كريستوس حيلي يفلت نحناون منفسك زعابير عاولينا كلون طولو قال مسحف تخنف السماء انتلنا منافست سيطان نابانا يقربون اليوم خفتنا انتمطون باتي عاولينا لحادر منفس نشنفون عاولينا سلطان يهلوهم سلازي منفس سيطان ام منفسك زعابير بل منفس سيطان عبدالينا سلطان خيهلوه كنسرح يقبعنا منفس مكر ناي مخر منفس بحق ناي እግዚአብሔር ለሆነ ሰው ሁሉ ናይ ምክርን በር ናይ ቁጣዓ መንፈስ ይሆነ ተረዲኹም ደ ሰብ ኸጥፍ እንተሎስ እንታይ ተቆጢዕኻ መርሐቅ ምቅያም ከይኾነስ እንታይ ይልህሉ አው እንታይ ይልህሉ መኺርኻ ምዒድኻ ልግባእ ቁጣዕን እዩ ለጅግባእ ቁጣዕን እዩ ስለዚህ مخيرها معيدها أقناعها نايم ملاس منفس بحق نحنا كم دك እግዚአብሔር መጠን نحواتنا ننبعتنا تمخاخيرنا تعالالينا نايم منبار تخلو لنادو زي ኣብ ህይወትና ክረጋገጽ ልብኦ እዩ ቀጥል ድማ መንፈስ ልቡና ወጽድቅ ይብል ማለት ኣብ ክርስቶስ ድማ ኣብ ህይወት ዘመኑ ከም ሰመጠን እንታይ ነበሮ ይብለና منفس فلتات منفس حق هوي منفس انتاي منفس فلتات انتاي منفس حق فلتاتين حق بحالك نقول يقبل ما بيوتنا كله يقبل مؤمنا مو نحنا بحقي اتي لقباء فلتات على قدوس مصحف لتقمط لتصحافه خنفلطو لقبعنا فلطت حزنا دولنا كنطيقي لقبعنا نبعتنا امو منفس حق لنا دو بحق دينا نقعاس ويعرف عليه منفس فاده እግዚአብሔር ይላል እቲ ናይ መንፈስ ቅዱስ ለሆነ ሰብ ናይ ክርስቶስ ለሆነ ሰብ አው ልዕሊኡ መንፈስ ፍርሃት እግዚአብሔር አለዎ እግዚአብሔር ስንታይ ይብለበለ እንታይ ይብሎ ይፈርሑ እሞ እግዚአብሔር ንፈርሑ ደ በሐቂ እግዚአብሔር ነኽብሮ بزوي نبعتنا خنا حنص
خنمزنن خنستخاخلن يقبعنا قصلو نجر كريستوس تجلس انتم بحق قرب لغونه تنبيتيو وإيادو بوستفت وإيتوسع بنجر أكوي دعيمو بيواكنا يكون عبوان فتحي كريستوس يدالوني خبرد انتلون بقنعنة الفرد أمو نحنا عبوان فردي فرد خوينا على تقبمتنا له ومبر مسكر خوينا على قربنا له نعي فتحي حقي كما إنا نزارب كما إنا نمسكر ስለዚህ አብይወት ኢየሱስ ክርስቶስ ለተራአዩ ነገራት ሁሉ አብይወትና ተፈጸሙ ይገባም እሱ ሁሉ ድማ ክርስቶስ በመንጽኡ ተፈጸመልና በዚህ ምክንያት ድማ ክርስቶስ ተመጽእ እንተሎ ህዝብን አህዛብን ሓደ ሆኑ ይብል ያው ቀጽሎ አው ቁጽሪ ሸውዓተ ክንርኢ እንተለና ወላካፍ ሽድሽተ ጀሚርና ወይትራአዩ ተኩላት ምስለ አባገ ወይአርፍ ነምር مثل نمرس نايمن أنصاري مثل تالي ويترأيو عالمت مثل أنابست تخالو بتيني تمسرت نبي إسحاق خزارة من الله زوي منفسك زيابير أولي يقول الله كتابتي لوت نايوتك أنا نايوت معزة خمس أنت الله تخالو مسابقة خورنو تخالو مسمن خورنو يوم منا مسمن خوعنو اليوم مسباقي نمري ما مسمن خوعنو يبلا مسمن نمري مستالي عن مساد ما مسمن تايخو خطوالي يبلا مسال حمتي وزي تفصيمو دو يتفصمن تفصيمو دي تفصمن مؤمنان تفصيمو دي تفصمن يو تفصيمو أباقع تبحالو النمانيو تخالو النمانيو نمري منيو تيري منيو عنوسا منيو لحمي تبحال منيو انتيلنا تومو بنور انسسال تصوعو كله لمحبرسة إسرائيل يقولج بتخالو بنمري بعنوسا بتمن لتمثلوا لما نتوم لي آمنو ننبرو نأهزام يقلس كريستوس خمس انت الله دما انتاي نهزبن احزابن انتاي جبرو حدا جبرو نإسرائيل لإثيوبيان نإسرائيل لفارسين نإسرائيل لرومين نإسيان لأفريكا نأوروبا نإسيان انتاي حواريا باولوس كلكم بمنتاي أب غلاطيا 3:18 انتلنا انتاي كلكم بمن حدا بدا كلكم أحادو بكريستوس كلكم بكريستوس حدا إخوم دحر كريستوس حزبين أحزاب اللبحان لقريرن دحر كريستوس نسخا قبطاوي نسخا إسرائيلاوي نسخا أمريكاوي نسخا أوروباوي لبحان لقريرن اتزعام من خلو عبد حلو ومهزن معزن عالمي حلو كل حدا إجبنا سلالو خوانا دما بتي إمنتنا بحقي إسياوي أفريقيا دايو أو أوروبا يكون أو أفريقياوي نما انتاي أو أوروبا يكون أو إسيازي نبه زي كم انتاي لمسأي مسلكم عالم بناي بعلا سلطانة لفترة توي مسل نقرقنا بمن لمسأي مسلكم مؤمنا نتحاكى بمن لمسأيو أنت مسكرون دو بمن لمسأيو بكريستوس بويتانا لمسأيو خبر المسقانا نعوه يكون بحقي سلازوي أزوي حدا لخون المخنيات دما اسم ملأ لا إله كله أمرك زي أبيهر كماما أو كله محبرسب عبتم حدا لخونو محبرسب نسخا أرماوي نسخا أيهوداوي نسخا قطري نسخا كتبية كي تبهالو حدا أبو خونو سو كله كم مايز كم عبي وكم عبي بحري عبتم حين سبات فلتأتك زي أبيهر سلم فلتأت እግዚአብሔር እንታይ ይገብር በሓደ ክትነብር ሰላም ክትኸውን ጥበብን ምኽርን ፍልጠትን ምስተውዓልን ፍርሓት እግዚአብሔር ኣብ ሕድሕድ ማሕበረሰብ ክገብር እዩ ልገብርሞ በሓቂ በታ በትረ ህይወት ናይ ህይወት በትሪ ናይ ስልጣን በትሪ ናይ መሪሕነት በትሪ ናይ ተግሳጽ በትሪ ናይ መንግስተ ሰማያት በትሪ ብልኾነት بقدس ድንግል ማርያም እግዚአብሔር አምላክ ተቀዳሚ ተከታሊ ብለይወት ብለይብሉ
بودو بإيسوس كريستوس لعدلنا منفس طبب منفس مستوعب منفس حيلي منفس مخري منفس فلطت منفس حقي منفس فرحات እግዚአብሔር يتعدلنا على العالم كله حقنة እግዚአብሔር حياوነት እግዚአብሔር ምክንያት ድህነት ወላዲተ አምላክነትና ገለጽና እና መስከርና خننبر نحايل الطلاعي نحايل منافس ሁሉ በክርስቶስ ጎይታና ወላዲተ አምላክ አደና እግዚአብሔር ፈጣሪና خنشنف ኣብ ቅድሚ አምላክ ድማ ናይ ክብሩ ተጸዋዕቲ ናይ መንግስቱ ወለሲ خنخون አምላክ አቦታትና ቅዱስ እግዚአብሔር ይፍቀደልና ንህዝብና ንሃገርና ሰላም በረከት ንዓለምና ምስትምማዕ ይዓድለልና ወስብሐት ለእግዚአብሔር አሜን። ወንጌለ መንግሥቱ ለክርስቶስ መንግሥቶ ወጽድቆ ዘአወፈየኒ አወፈይኩከ ስዑስ መቀርበት መንግሥተ ሰማያት